Ja. So, hör mal los, wir müssen. بسم الله الرحمن الرحيم فاتحة بسم الله الرحمن الرحيم يا واحد ليس كمثله أحد تميت كل أحد وتفنى كل أحد وأنت العرش واحد ولا تاخذك سنة ولا نوم يا من يكفي من كل شيء ولا يكفي منه شيء اكفني ما أهمني يا الله يا الله يا الله يا ابن زهراء بحق زهراء أدركني في سبيل الله لي خمسة بحق مظلوم صدقت يا نالين رسول صدقت يا نالين علي بطول صدقت يا نالين حسنين شريفين بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله المالك الحق المبين حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير کریم اللہ بانیان دی محنت قبول فرما مومنین دا دعایا قبول فرما کریم اللہ قبولیت اللہ وقت ہر مومن نو آمین آکھن دی توفیق عطا فرما کریم اللہ واسطہ حسین بادشاہ دی آخری نماز دا واسطہ حجت دی پاک نہ لیندا اس بارگاہ چوں اس شہر چوں بانیان دے گھر چوں تسان جتنے آئے بیٹھے ہو تواڈے گھراں چوں ذکر حسین دا لنگر مظلوم دا امام زمانہ دے ظہور تک جاری ہو ساری آمین کریم اللہ حجت خدا دے ظہور وچ تاجیل فرما ساڈیاں گنہگار اکھاں اس قابل بنا جو اسیں بارویں امام دا دیدار کر سکیے میرے مولا سنجو سردار دے سامنے پیش تھیوں ساڈا سر شرم تو نہ جھکے بلکہ ادب کن جھکے کتنے قدم آئے ہو قدم قدم تے حسین دی ماں دا سایہ تولے سر تے قیم دے امراوے کریم اللہ واسطہ حسین بادشاہ دے پاک سجدے دا جتھے ایک مومن بیمار ہے شفائے کلی کاملہ عاجلہ عطا فرما اور خصوص بالخصوص مومن مخصوص نو شفا عطا فرما لا حول ولا قوت الا باللہ العلی العظیم سارے سے بانک صلوات پڑھو تے مجلس پاک نال آغاز کریے اللہم پھر محسوس نہیں ہوتا پڑھنا تھوڑی ہے بالکل تھوڑا اجرے کی تھوڑی تھوڑی جا تھوڑے خالی پینے اے چلو پر چکر چنگا نہیں لگتا میں بڑھ دے گی تھوڑا تو ایک سارے کیا ہو زندگی دراز میں تواڈی قدم قدم تے حسین دی ماں تواڈی معاف فرماوے سرداراں دے حکم دی تعمیل اچ میں ڈیڑھ دیر بیٹھا رہا تے اکو دے اک جملہ وقت اتنا ہے غریباں دے دکھاں دی پڑھنا ہے جڑا بندہ گھروں اس نیت تے آئے مہربان کے محمد دی زخمی دین اوپر جا شریف خان ذکر ہے شریف سن کے ضرور روندی حرک نہیں روندی نصیب والی اکت ہوندی مقدر آلہ انسان ہوندا ہے ہر جوان ہر بزرگ ہر عزادار میری گل دی گواہی دی سی اگر ہر اکھ حسین نو روئے ہا تے علی دی اس تالی دی چھتری شارہ جبر کے نہ منگا انشاءاللہ تہاڈی ہائے کربلا جاوے تہاڈے ماتم دی صدا کربلا جاوے زہرا دی عزت دار دیاں تہاڈے تراز اس تاں ہوندی بسم اللہ کنا پتراں دے ساتھ ہوندی نوکراں لکھ ونا اکھاں وڈے بختاں دا مالک یو بندہ جڑا مٹی تے بہ کے حسین نو روئے عزتہ انہیں جی وقت انہیں اگلے بات دس علی دی دھی کتنے شانہ چبر کے منگن اگر ہر اکھ حسین نو روے ہا کہ علی دی عزتہ علی دھی چھتری شانہ چبر کے نہ منگن وقت انہیں قدم قدم تے حسین دی ماں محفظ فرمائے وڈے بختان دا مالک یو بندہ
جڑا مٹی تے کہ حسین نور ہوندا حد نہیں موگی بختاں دی چاچا ملازم حد نہیں موگی نصیباں دی جو صادق آل محمد فرمیندے میری ڈکھے پاسے والی دادی اس بندے دی مقروض ہے جڑا مٹی تے بہ کے حسین نور ہوندا شاید میں جملہ سمجھا نہیں سمجھیا تے میں جملہ تیرے مزاج دے مطابق نہیں آخیا صدق شاہ جی تھوڑے بندے ہے کیتے کون ہے بتون جڑی آپ خود توحید دا پردہ ہے جڑی آپ معصوم ہے جڑی یارہ امامہ دی ماں ہے یعنی بوئے تے اللہ دا نبی رک کے اجازت مگدا ہاں تے تیرے میرے گنہگار بندے دی ہنجر چاچا ساڈی مقروض بھی ہوندی ہے وہ آپ کتنی عزت دی مالک ہے تے قرآن میرے سٹ رکھ اتنی عزت دی مالک جو جائیں زہرا دا اللہ خود مقرور ہے سبحان اللہ جی زندگی سرداراں دی محنت قبول ہوئے یقیناً قبول ہے شاید کچھ بندے سوچن بس ادھر وڈی گل کیتی حسین دی ماں دا اللہ مقروض ہے تے میں جتھے دی دھرتی تے کھلو کے پہاڑ تو وزنی دلیل دیواں اللہ سورہ مزمل وچ تینوں تے میں گنہگار بندن پیا دے وَأَقْرِضُ اللَّهَ قَرْضًا حَسَنًا اللہ تینوں تے مینوں گنہگار بندہ نہ دے مینوں قرض حسنہ دے اور یاد رکھا ہے جڑا قرضہ لے لوے وہ مقروض ہوں گے اللہ کیویں مقروض ہوں گے مولا تو ڈھیر سارا رزق دے وے ڈھیر رشتہ ہوں نے ڈھیر بخت ہوں نے ڈھیر رزق ہوں نے مجلس مک جائے نا اے پچھلے چوک تے وہ دور تھا مسافر ہوئے غریب ہوئے اجنبی ہوئے یتیم ہوئے ہاتھ ودا کے آخے اللہ دے ناں تے 100 روپیہ دے تے مولا تین پھراوے تے توں اون 100 دے میں اللہ دا دتا یتیم نو ائی میں تیرا مقروض ہاں گرمی دا موسم رات نلکا لوا مسافر پانی پیمن اللہ دا میں تیرے مقروض ہاں مسجد بنوا بندے سجدہ کرن اللہ دا میں تیرا مقروض ہاں قرآن دی قسم ہے مینوں نہیں یاد میں ملک دے کہ ممبر تے لفظ آکھے تے بندیاں دی ہائے میرے کناں تے نہیں آئی اتھے لازے واسطے سوچنا میں توں تے میں 100 روپیہ اللہ دے ناں تے دیویے تے اللہ تیرا تے میرا مقروض ہے تے جائیں زہرا پردیس تے زینب جائی دھی دا برکا دیتا ہاں جائیں لیلا دا برکا جائیں کبرا دا دا جائیں اکبر دا سیدا اللہ ہاتھ ماتم واسطے بنائے پتراں دے شاد ہو دے بسم اللہ کرا زندگی در بالکل قریب تو جا کے بالکل قریب تو جا کے غریب دی غربت لفظ کھاں اور واللہ بہ حسین جب تک میرا مقتل دا چاچا جی مطالعہ ہے دو قتل سیداں دے گھر دے بڑے اوکھے پڑھنے حسین دی ماں دا قتل پڑھنا اوکھا ہے حسین دا قتل پڑھنا اوکھا ہے اوکھے جی نویتن دل لکھے تو میں معاف کرائے پہلے لفظ دا پیا 2 گھنٹے 53 منٹ 2 گھنٹے 53 منٹ میں بھولنے گیا میں وقت پیدا تاکہ سارے بندے کو نہ ویکھن ذاکر بار بار پیدا 2 گھنٹے 53 منٹ میں وقت پیدا 2 گھنٹے 53 منٹ اجا ڈی لہانی چوہا یا کربلا دی تتی ریت تے او لتھائے جنے چھڑا وڑا لارے ہے گویا سبحان اللہ سبحان اللہ بسم اللہ میں بسم اللہ کرا بسم اللہ زندگی آنے او لتھا جن دے چھڑا منا لا ارے ہے کوئی نہیں جدا مرتجز دی زین تی ہے ان اکبر دا بابا باہ میں لاشاں چاہ چاہ کے تھکو یہا باہ میں 1950 زخم حسین دے بدن تے ہا فقوی حسین نو علی اکبر دی برچی یاد ہے کہڑا بندہ گھروں رون ہے بات بھی حسین دی چاچا ملازم حسین پتنا دے شاہر ہونے بات بھی حسین علی اکبر دی مرچی یاد آئی اور اس دی بیان دلیل تنویر جی میں بیان دلیل ہے جو کربلا تو 12 میل مقام نخیلہ کہ دا مقام نخیلہ تک اکبر دا بابا لردہ گئے نا تو شام دیا فوجہ نسیئن بھج دیا یا فوجہ نو سڑ مار کیا دا کھاڑ کے لڑوا تو ساتھ میرا مسئلہ میں پتر ماریا تو سا پردیس اج میریا بہنا روائیا تو سا میریا دھیا دیوال بھلا ہوئے تھوڑا میں کھولے زندگی اپنے بسم اللہ کرنا مرتجز دی زین تے ہائی تے اکبر دی برچی یاد آئی عباس دے بازو یاد آئی قاسم دی گڑھ لی یاد آئی اسکر دے گلے چلک تیر یاد آئی
ਮੇਰੀ ਪਰਦੇਦਾਰ ਮਾਵਾਂ ਤੇ ਭੈਣਾਂ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਪੁੱਤਰ ਹਾਂ, ਕਹਿੰਦਾ ਬੇਰਾ, ਸਕਲੀਆਂ ਨਹੀਂ ਬੈਠੀਆਂ, ਤੁਹਾਡੇ ਚਾਲੀ ਦੀਆਂ ਜ਼ਖਮੀ ਧੀਆਂ ਬੈਠੀਆਂ, ਇਤਨੇ ਵਹਿਣ ਕਰੇ ਜੋ ਸ਼ਾਮ ਬਣੀ ਸਹਿਣ, ਤੁਹਾਡੇ ਤਰਾਜ਼ੀ ਟੁੱਟ ਰਹੇ, ਲਫ਼ਜ਼ ਤੁਹਾਡੇ ਵੰਡੇ ਦਾ, ਪਰ ਖਸੂਸਾ ਮਰਦਾਂ ਜਾਂ ਬੰਦੇ ਦੇ ਘਰ ਧੀ ਜਾਂ ਭੈਣੇ, ਵੇਖ ਮੇਰੇ ਪਾਸੇ ਮੁਰਤ ਜਿਸ ਦੀ ਜ਼ੀਨਤੀ ਆਈ, ਅਕਬਰ ਯਾਦ ਆਈ, ਅੱਬਾਸ ਯਾਦ ਆਈ, ਕਾਸਮ ਯਾਦ ਆਈ, ਅਸਕਰ ਦੇ ਗੱਲ 'ਚ ਲੱਗੋ ਹੈ ਤੀਰ ਯਾਦ ਆਈ, ਹਾਏ ਮੈਂ ਮਰ ਜਾਵਾਂ, ਜਿਹਦਾ ਮੁਰਤ ਜਿਸ ਦੀ ਜ਼ੀਨ ਤੋਂ ਲੈ ਗਏ ਨਾ, ਹੁਣ ਅਕਬਰ ਭੁੱਲ ਗਏ, ਅੱਬਾਸ ਭੁੱਲ ਗਏ, ਉਹਨੂੰ ਮੁਹੰਮਦ ਭੁੱਲ ਗਏ, ਵਹਿਣ ਦੇ ਖੇਮੇ ਦੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਹੁਸੈਨ ਇੱਕ ਵਹਿਣ ਕੀਤਾ, ਵਾਹ ਹਿਜਾਬਾ ਉਖ ਤੇ ਜ਼ੈਦਾ, ਹਾਏ ਮੇਰੀ ਭੈਣ ਤੇਰਾ ਬੁਰਕਾ, ਸ਼ਾਮੀਆ ਦੇ ਭੇੜ ਤੋਂ ਕੱਲੇ ਰਹਿ ਗਏ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਸੁਬਹਾਨ ਲੱਥਾ ਏ ਨਹਿਰੇ ਅਲਕਮਾ ਦੇ ਕਿਨਾਰੇ ਤੇ, ਜਿਹੜੇ ਵੇਖੇ ਨਸੀਬ ਉਹਨੇ, ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਗਏ ਸ਼ਾਲਾ ਮਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕਰਬਲਾ ਵੇਖੇ। ਜਦੋਂ ਬੰਦਾ ਸਾਦਕ ਅਲੈ ਸਲਾਮ ਦੇ ਬਾਗ ਦੀ ਜ਼ਿਆਰਤ 'ਤੇ ਬੰਦਾ ਵੇਂਦਾ ਨਾ, ਤਾਂ ਨਹਿਰ ਦੇ ਪੁੱਲ ਦੇ ਖੱਬੇ ਹੱਥ ਉਹ ਮਕਾਮ ਏ, ਉੱਥਾਂ ਲੱਥਾ ਏ ਅਕਬਰ ਦਾ ਬਾਗ, ਉਹਨ ਮਕਾਮ ਏ ਸਾਹਿਬ ਜ਼ਮਾਨਾ ਖਵੈਂਦਾ, ਉੱਥੇ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਮਸਜਿਦ ਏ ਇਮਾਮ ਏ ਜ਼ਮਾਨਾ ਬਣੀ, ਉੱਥਾਂ ਲੱਥਾ ਏ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ, ਔਰ ਲਾ ਇਲਾਹ ਇੱਲੱਲਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਅਲੀ ਉਲ ਵਲੀਉੱਲਾ, ਜਿਹੜੇ ਸੁੰਨੀ ਬਿਰਾ ਮਜਲਿਸ ਚਾਹੇ ਬੈਠੇ ਹੋਏ, ਕਹਿੰਦਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਨਾ, ਉਸ ਮੁਹੰਮਦ ਦਾ ਪੁੱਤਰ ਕਰਬਲਾ ਦੀ ਧਰਤੀ 'ਤੇ ਨਾ ਮੁਹਰਮ ਦੀ ਦੀਗਰ ਏਡਾ ਗਰੀਬ ਆਈ, ਬਸ ਜਿੱਥੇ ਲੱਥਾ ਏ ਉੱਥੇ ਕੁੱਠਾ ਨਹੀਂ, ਮਿੰਨਤ ਨਹੀਂ, ਮਿੰਨਤ ਨਹੀਂ, ਮਿੰਨਤ ਨਹੀਂ, ਜਿੱਥਾਂ ਲੱਥਾ ਉੱਥੇ ਕੁੱਠਾ ਨਹੀਂ, ਜਿੱਥਾਂ ਕੁੱਠਾ ਏ ਉੱਥੇ ਦਫ਼ਨ ਨਹੀਂ। ਲੱਥਾ ਏ ਨਹਿਰੇ ਅਲਕਮਾ ਦੇ ਕਿਨਾਰੇ 'ਤੇ, ਇੱਕ ਵਾਰ ਨਹੀਂ ਮੈਂ ਪੰਜ ਵਾਰ ਕਰਬਲਾ ਗਈ, ਵੱਲਭ ਹੁਸੈਨ, ਮੈਂ ਜਦੀ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਹਰ ਮਚ ਗਿਆ ਨਾ, ਇਹ ਇੰਝ ਰੋਜ਼ ਵਾਲੀ ਚਾਲੀ 'ਚ ਹੱਥ ਪਾ ਕੇ ਨਾ, ਮੈਂ ਇੱਕ ਦੁਆ ਮੰਗਦਾ ਹੁੰਦਾ, ਮੈਂ ਤਾਂ ਮੇਰਾ ਮੌਲਾ ਮੋਮਨਾ ਨਿਸ਼ਤਾਂ ਦੇ, ਮੋਮਨਾ ਬਖਸ਼ ਦੇ, ਮੋਮਨਾ ਰਿਸ਼ਕ ਦੇ, ਹਰ ਮੋਮਨ ਨੂੰ ਕੰਮ ਅਜ ਕੰਮ ਇਤਨਾ ਦੇ, ਜੋ ਧੀਆਂ ਭੈਣਾਂ ਨੂੰ ਨਾਲ ਲਾ ਕੇ ਇੱਕ ਵਾਰ ਆ ਕੇ ਉਹ ਟਿੱਬਾ ਵੇਖਣ, ਜਿੱਥਾਂ ਜ਼ੈਨਬ ਹੁਸੈਨ ਕੁਛ ਦਾਵੇ ਦੇ ਰਹੇ, ਜਿੱਥਾਂ ਕੁਰਾਨ ਚਾ ਕੇ ਆਦੀ ਆਈ ਨਮਾਰ ਮੇਰਾ ਤਰਾਏ ਦੇ ਆਦਾ ਤਸਾ, ਹੱਥ ਹੈ ਤੇ ਮਾਤਮ ਸਵਾਬ ਹੈ, ਹੱਥ ਹੈ ਤੇ ਮਾਤਮ ਸਵਾਬ ਹੈ, ਬਈ ਭਲਾ ਹੋਵੇ, ਭਲਾ ਹੋਵੇ, ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ, ਜਿੱਥਾਂ ਲੱਥਾ ਹੈ ਉੱਥੇ ਕੁੱਠਾ ਨਹੀਂ, ਜਿੱਥਾਂ ਕੁੱਠਾ ਹੈ ਉੱਥੇ ਦਫ਼ਨ ਨਹੀਂ, ਜਿਹੜੇ ਵੇਖਾ ਹੋ ਜਿੱਥਾਂ ਲੱਥਾ ਹੈ ਅਤੇ ਜਿੱਥਾਂ ਕੁੱਠਾ ਹੈ, ਇਹ ਜਿਹੜਾ ਦਰਮਿਆਨ ਵਾਲਾ ਫਾਸਲਾ ਹੈ ਨਾ, ਇਹ ਅੱਧਾ ਜਾਂ ਪੌਣਾ ਮੀਲ ਬਣਦਾ, ਅੱਧਾ ਜਾਂ ਪੌਣਾ ਮੀਲ ਹੈ। ਜਿੱਦਾਂ ਮੈਂ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਕਰਬਲਾ ਗਿਆ, ਸਾਡੇ ਨਾਲ ਕੁੰਭ ਦਾ ਆਲਮ ਆ ਸੈਦ ਸਲੀਮ ਅਦਰ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ, ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਂ ਆਈ, ਮੈਂ ਉਹਨਾਂ 'ਤੇ ਸਵਾਲ ਕੀਤਾ ਕਿ ਬਲਾ ਮੈਂ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਕਰਬਲਾ ਆਇਆ, ਅੱਗੇ ਮੈਂ ਜਿਤਨੇ ਮਸਾਇਬ ਪੜ੍ਹਦਾ ਰਿਹਾ, ਜਾਂ ਮੈਂ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਪੜ੍ਹੇ, ਜਾਂ ਮੈਂ ਬਜ਼ੁਰਗ ਜ਼ਾਕਰਾਂ ਸਕੂਲ 'ਤੇ ਪੜ੍ਹੇ, ਇੱਥੇ ਆ ਕੇ ਮੈਂ ਪਰੇਸ਼ਾਨ, ਲੱਥਾ ਉੱਥਾਂ ਅਤੇ ਕੁੱਠਾ ਉੱਥਾਂ, ਜਿਹੜਾ ਅਕਬਰ ਦੇ ਬਾਅਦ ਤੁਰ ਹੀ ਨਾ ਸਕਦਾ, ਜਿਹਨੂੰ ਅੱਬਾਸ ਦੀ ਮੌਤ ਖਾ ਗਈ, ਮੈਨੂੰ ਅੱਲਾਹ ਦੇ ਨਾਂ 'ਤੇ ਦੱਸੋ ਨਾ, ਇਹ ਪਦ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਕਿਵੇਂ ਕੀਤਾ, ਸੈਦ ਉਹਨਾਂ ਕੇ ਸਦਰ, ਅਗਰ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਤਾਂ ਕਰਬਲਾ ਦੀ ਧਰਤੀ 'ਤੇ ਵਾਅਦਾ ਕਰ, ਜਿੱਥਾਂ ਹੁਸੈਨ ਪੜਸੇ ਮੇਰਾ ਜੁਮਲਾ ਪੜਸੇ, ਮੈਂ ਕਿਹਾ ਕਿਬਲਾ ਮੈਂ ਵਾਅਦਾ ਕਰਦਾ, ਜਿੱਥੇ ਅਕਬਰ ਦੇ ਪਿਓ ਦੀ ਗੁਰਬਤ ਪੜ੍ਹੀ ਨਾ, ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਜੁਮਲਾ ਜ਼ਰੂਰ ਪੜਸਾਂ, ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਕਰਬਲਾ ਵਾਅਦਾ ਨਾ ਕਰਾਂ ਅਤੇ ਅੱਜ ਜੈਤੇ ਮੈਂ ਕੁਝ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨਾ। ਉਹਨਾਂ ਕੇ ਸਦਰ ਜੇ ਸੱਚ ਪੁੱਛਦਾ ਹੈ, ਅੱਧਾ ਪਦ ਹੁਸੈਨ ਇੰਝ ਕੀਤਾ, ਅੱਧਾ ਪਦ ਅਰਕਾਂ ਦੇ ਬਾਹਰ ਕੀਤਾ ਹੈ, ਸੈਦਾਂ ਤੂੰ ਮਾਫ਼ੀ ਮੰਗ ਕੇ ਲਾਉਂਦਾ ਅੱਖ ਲੱਗਾ, ਅੱਧਾ ਪਦ ਅਰਕਾਂ ਦੇ ਬਾਹਰ ਕੀਤਾ ਹੈ, ਮੈਂ ਕਿਹਾ ਸੈਦਾ ਤਾਂ ਮੈਂ ਕਿਵੇਂ ਪਰਸਾਂ ਮਕਤਲ ਤੱਕ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਕਿਵੇਂ ਗਏ, ਸੈਦਾ ਹੀ ਪੱਗ ਲਾ ਕੇ ਗੱਲ 'ਚ ਪਾਈ ਤੈਨੂੰ ਮੂੰਹ ਤਾਂ ਮਾਤਮ ਕਰਨ ਲੱਗ ਪਏ, ਮੈਂ ਕਿਹਾ ਕਿਬਲਾ ਰੋਂਦਿਓ ਤਾਂ ਦੱਸਦੇ ਕੁਝ ਨਾ, ਉਹਨਾਂ ਕਾ ਸਬਦਰ ਕੇ ਦੱਸਾਂ, ਵੱਤ ਸਿਮਰ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ 'ਚ ਹੱਥ ਪਾਇਆ, ਵੱਤ ਜਿਹਦੇ ਜਿਹਦੇ ਕਾਤਲ ਗਏ ਗਰੀਬ ਨਾਲ ਗਏ, ਆਦੇ ਹਯਾ ਕਰ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਮੇਰੀ ਭੇੜ ਆਈ ਖਲੀ, ਭਲਾ ਹੋਵੇ, ਭਲਾ ਹੋਵੇ, ਭਲਾ ਮਕਤਲ ਚੱਕ ਤਰੇ ਮੈਂ ਗੁਰਬਤ ਦੇ ਹੋਕੇ ਪੜਦਾ, ਬਿਸਮੱਲਾ ਕਰਾਂ, ਬਿਸਮੱਲਾ ਕਰਾਂ, ਮਾਤਮ ਕਬੂਲ ਹੋਵਨੇ, ਮਾਤਮ ਕਬੂਲ ਹੋਵਨੇ, ਤਰੇ ਗੁਰਬਤ ਦੇ ਹੋਕੇ ਪੜਨੇ, ਤਰੇ ਗੁਰਬਤ ਦੇ ਹੋਕੇ ਪੜਨੇ, ਮਕਤਲ ਚੱਕ ਇੰਜ ਸੱਜੀ ਬਾਂ ਸੱਤ ਰੱਖਣਾ, ਹੁਸੈਨ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਆਖ ਲੋਗੋ ਮੈਂ ਵੱਡਾ ਗਰੀਬ ਹਾਂ, ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਮੈਂ ਗਰੀਬ ਹਾਂ, ਜ਼ਮੀਨ ਹਲਕੇ, ਆਸਮਾਨ ਹਲਕੇ, ਮਲੈਕਾ ਤੋਂ ਤਸਬੀ ਛੁੱਟ ਗਏ, ਹੋਰਾਂ ਤੋਂ ਇਬਾਦਤ ਛੁੱਟ ਗਈ, ਮਜਮੇ ਜਿਤਨੇ ਸੈਦ ਬੈਠੇ ਹੋ
تواڈی ہے میرے کنا تے اوی تواڈی دادی دی وکالت دے کلو لکھ لگا قران دی جدی قسم ہے زمین چوا دی سبے بور رغم لکھا ہے محمد علی لکھنوی لکھا ہے زمین ہل گئی زمین چوا دی اکبر دا بابا میں تیرے امر دی پابند ہاں میں تیرے حکم دی پابند ہاں میں تیرے آرڈر دی پابند ہاں اگر تو مینوں آکھیں تا میں ایویں پھٹ ویندی ہاں جویں میں قارون کیتے پھٹ گیا میں میں تیرے سارے دشمن کھا ویندی ہاں اس کلین شاہ جی تواڈی دادی دی غربت دا کلو لکھا قران دی جدی قسم ہے زمین گل کیتی جے ہتھ نال حسین اکبر دی برچی چکی ائی نا اے انج زمین دے جگر تیرا کہدن تو جو میرے دشمن کھا وے سی بات زمانن کیویں پتہ لگ سی جو میری ماں دا قاتل کون ہے او کون ہے جنہ دربار وچ میری ماں نو ماریا او کون ہے جنہ دے سامنے سوالی بھر کے بھلا ہوئے بھلا ہوئے ماتم قبول ہوئے ماتم قبول ہوئے نہیں بسم اللہ کرا بسم اللہ حسین اتھائیں بس ایک منٹ حسین دوجی دفعہ کا میں غریب ہوں حسین جدا دوجی دفعہ کنا میں غریب ہوں تے کانڈ والے پاسو ایک بڈھا بہن اکبر دا بابا زینب دی تصبرا میرا سلام ہوئی عزاداراں قبضہ تلوار تو مت چا کے آدر جعفر ناراض نہ ہوئے تیرے پتر نو سیرا پائیا میرا اکبر مارا گیا ہے آدر جعفر مینو لٹ پی گئی ہے آدر جعفر میرے بچڑے مارے گئے آدر جعفر میریا بہنا کلیا مینو نبی روندے نظر آئے کہیں جاتے آدم پہ روندے کہیں جاتے نو پہ روندے کہیں جاتے موسیٰ تے عیسیٰ پہ روندے نا آدھے اچانک مڈی پہ حسین دے نان دی پگلتی ہوئی آئے قریبا دے نانا منت لائی نا نبیاں نو آ کربلا دے ٹبا چھوڑے نا سا پر قدمہ دے مت مار گیا دے ماں دے خالی ولن دے واسطے انہاں نبیاں نو کھلوڑ دے انہاں نو پتہ لگے تے آدم کی میں بچائے تے نو کی میں بچائے تے موسیٰ تے عیسیٰ کی میں بچائے اکبر دا بابا دا زافر کن کر میری مجبوری بڑھ گئی ہے زافر دا مجبوری کہڑی ہے اٹھا بہن کر گیا دریا مجبوری ہے میری مایا گئی ہے ہمیں چکر بل دے ایسے سار دے خون دے دریا چلاندا پیا مسائے مکائی کھلا ایک خون دے دریا جند چلاندا پیا حسین تریجی دا پاک ہمیں غریبا چون سالان دی سیدادی پھپی دے کولا کیا دی اما میرا بابا پیا دے میں غریبا آئے آئے مات دعا مگی کرو شالا کہتے کوئی ہوئے میرا بابا میں غریب میں بابے نو ملن وینی علی دی دیا دی کلی نہ جا فضا نو نا لئی جا فضا چاہ کے ٹر پئی نہیں پردہ کیویں آئی اوکھی آئی پیو کو لائی پیو جھولی اچ بلایا سکلین شاہ جی قرآن دی قسم ہے کدارو پودے نے تے جیندے بندے میرے سامنے بیٹھے ایک نئی نو قاتل آئے جڑے واپس ٹر گئے شمر دے پے نئی تلواراں چ سٹیاں نے اے آدا مارے او محمد دا پتر اے آدا او دا اکبر مار نہ سوکھا او دا قاسم مار نہ سوکھا او دا اصغر مار نہ سوکھا حسین دا قتل اوکھا بن گئے آدا کیوں نے وہ مارا ایک ظالم آدا جڑا میں تلوار چاہیے میں ڈٹھا او دی جھولی وچ نکی جئی تھی آئی نکی نکی ہاتھ بن گیا دی آئی نہ مارو ایدے بچڑے مارے گئے آدی آئی آپ مر ویسی سر تے ماتم کر گری دا سر تے ماتم کر آدی آئی آپ مر ویسی اینو اکبر دی موت بھلا ہوئے بھلا ہوئے زندگیاں نے سہرے پاویں میں بسم اللہ نوکرہ نوکرہ
زندگی درا دونے مٹی دے بہ کرون والے کتا دے وقت مینوں اتنی شراب پیوا تو تسا نہیں مار سکے نا وقت مینوں اتنی شراب پیوا میں حسین دے سامنے جاواں میں حسین نو مارا سید مینوں معاف کرے اے کتا دے اودی دھیو کے میں اودی دھی نو مارا ہائے مر جاوا ہائے مر جا مٹی دے بہ کرون والے سر جویں تے مینوں ویکھے اے کتا شراب پی کے حسین کو لے انج جھولی وچ دی آئی اے شمر ایتھے آیا تے حسین انج کڑ کر لئی اے شمر ایتھے آیا تے حسین انج کڑ کر لئی اے اے عادت اے اکبر چایا تے کن نہیں کیتی اے تے پتر دی قبر بنائی تے کن نہیں کیتی اے حسین میرے کول ڈر گئے اکبر دا بابا دا ڈر یا کوئی نہ او ظالم کن کر جا میری دھی آ گئی اے ہائے وہ کول مجھے سبحان اللہ سبحان اللہ جی جی نو کرا جی نو کرا نو کرا مٹی دے بہ کراونا اے کتا دے حسین تو ٹرے سیں جا میں ٹورا معافی نہ کہ تو ٹرے سیں جا میں ٹورا غریبا دے ٹر جائے وڈا ظالم اے گھر تک رونا لاؤ دے ٹر جائے وڈا ظالم اے پیو دی زخمی پہچانی جم گیا دیے بابا تیرے پتر ہونا میں تھنو چھوڑ کے لگی جاوا بابا کلا پیا مری نے تیرے چھڑا منا لا واہ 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 اللہ وے روحانیت بانیان دی محنت ذاکر دا کوئی کمال نہیں دا اے بانی دی محنت تے مجلس ہوندی اے مٹی تے بہ کرون والی ہو قیامت دا منظر ای غریب دا ٹر جا اے وڈا ظالم اے اج اے بابا میں تینو چھوڑ کے کیویں جاواں انج دی پیو دے گل وچ میں پا لیا حسین سدی با چھڑائی تے سکینہ کھبی پا لیا حسین کھبی چھڑائی تے سکینہ کھبی سدی پا لیا قران میرے سر تے رکھ حسین دی تے دوویں ہتھ نہ پہنا نکے نکے ہتھ چم کیا دا ٹر جا اگے انی پتارا ہمارا ہی بیٹھا ایسا پانا برباد وچالے اور تیرے قتل ہوتے واہ واہ اے غریب دی کربلا اے غریب دی کربلا بھائی بھائی بلا ہوئے زندگی بسم اللہ کرا زندگی دراد ہوئی اما فضا میری دھی نو لے جا ہن فضا چاہ کے ٹر پئی فضا دا منہ خیمہ والے پاسے معافی سیدا تو معافی مانگے فضا دا منہ خیمہ والے پاسے دھی دا منہ پیو والے پاسے سید مفتار جنہ لکھے حسین سر سجدے ستارواں قدم فضا چایا اس کتے حسین دی اگل پٹ ہاتھ پایا دھی وے دی پئی اے سا اکبر دے پیو نو تماچا ماریا اے ایندا ہی دی نہ چھتر پانی آندا اے اونچا وین کر کے آدی پئی اے ہاتھ کاندھ میرے پیو ہادیا زلفا چو او بسندا کام جفا دا او کاندھ خالی وے کہ کہ پیو میں دے دی او نہ دے تکلیف لے اگلا اے موقع دا گواہ اے ان گواہ بنا کے میں اگلا وین کرا سکلے ان شادی اے قران دی ذات دی قسم اے جنا پنویں ضرب شماری اے اور تا بس کوئی نہیں لگتا خنجر دی سکینہ دوے ہاتھ پائن اس کتے خنجر زمین دے رکھیا اے کفیت نال سکینہ دے دوے ہاتھ نہ پہنا سچے ہاتھ نال تماچا ماریا اے اور سکینہ چاچا دی لاش تو بھج پئی اے اونچا وین کر کے ا دیے چاچا ایک وار اکھ کھولیا بیٹھا سایا کڑا او کڈ قتل کرے دئی او میرے پیو نو شمر کمینا جنگ مک گئی اسی گھر ٹر جاویے اے کتا دا جنگ مکی کوئی نا کم تا وڈا رہ گئے آدا کیڑا کم رہ گئے اے ظالم حساس کی آدا پائے زینب دا برکا لوٹ لو آہ کبرا دا داج لوٹ لو ہس ہس کے شمرا جا حسین آہ زینب دا برکا لوٹ لو آہ کبرا
حسین نے سڈیا سر تو چادر لا کے غازی نو سڈ مار کے آدیا